ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. कमाल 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 चश्मे बदूर सुभान अल्लाह क्या बात है. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. वलिल्लाहि मुल्कुस समावाति वल अर्दि वल्लाहु अला कुल्लि शैइन क़दीर. في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. سبحان الله حياك الله. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان
अल्लाह। हाथ उठा के सारे कहे यार सुभान अल्लाह, सुभान अल्लाह। مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا अल्लाह अकबर, सुभान अल्लाह, सुभान अल्लाह। ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد जिंदाबाद, जिंदाबाद। بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير